আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ সম্মানিত দিনী ভাই ও বোনেরা আজকের এই ভিডিওতে সুরা বাকারাহ এর দুই শত বাহাত্তর নং আয়াত থেকে দুই তিয়াত্তর নং আয়াত পর্যন্ত আপনাদেরকে সাহি শুদ্ধ করে বানান সহকারে শেখানোর চেষ্টা করব ইনশাআল্লাহ প্রিয় দর্শক গত পর্বের ভিডিওতে সুরা বাকারা এর দুইশত একাত্তর নং আয়াত পর্যন্ত আপনাদেরকে শিখিয়েছি যদি না শিখে থাকেন তাহলে পূর্বের ভিডিওটি দেখে শিখে নেবেন আর যারা একেবারেই আরবি পড়তে পারেন না তারা আমাদের চ্যানেলে কায়দা পর্বের ভিডিও দেওয়া আছে আপনারা কায়দা পর্বগুলি দেখে শুদ্ধ করে আরবি শিখে নিতে পারেন তখন পর আনুল করিম অতি সহজেই পড়তে পারবেন তো চলুন আজকের সাবক শুরু করা যাক اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ليس عليك هداهم ولكن প্রিয় দর্শক আমি বানান করে আপনাদেরকে বলে দিচ্ছি দেখুন আপনারা আমার সঙ্গে বলার জন্য চেষ্টা করুন ল্যাম ইয়া জবর লাই সিন জবর সা লাই সা আইন জবর আ ল্যাম ইয়া জবর লাই কাফ জবর কা আলাই কা লাই সা আলাই কা ها بشهو دال دا بشهم هداهم ليس عليك هداهم واو زبر ولم ولا كاف نون زركين নুন লা জবর নাল লাম খারা জবর ল হা জবর হা আল্লাহ শব্দের আগের হার্ভে জবর অথবা পেশ হইলে এই লামকে ল অর্থাৎ মোটা করিয়া পড়িতে হয় ওয়ালা কি নাও ল হা ইয়া হা ইয়া ইয়া মিম ইয়া জবর মাই ইদ অমিবাগুনা ইয়া জবর ইয়া শিন আলিফ

"لكن الله يهدي من يشاء واو زبر و ميم الف زبر ما وما تانون بشتون اكفاه قلنا فازر في قف بشقو وما تنفقو ميم نون زر من خايا زبر خي رادو زر إكفه قلنا من خير وما تنفقوا من خير فزبر زبر فا لم زر لي فلي همزه نون زبر ان فا فلي فو سين زر سي كاف ميم بشكم فلي انفسكم وما تنفقوا من خير فلأنفسكم واو زبر و م الف زبر ما وما تَنُونْ بشتون فَزِرْ في قَفْ واو بشقو نون زبرنا وما تنفقون همزه لام زر ال লাম বা জবরে লাবে বা কলকলার হারপ নিচের দিকে ধাবিত করে ধাক্কা দিয়ে উচ্চারণ করব ইল লাবে তা জে রেতি হইন আলিফজবারো হ চারলিপ্টান মতে মত আছিল হেমজা হে জবর আহ হ জিম জবর ওয়া জে হা লাম জে রেহিল লাম খারা জবার লা হা হাকে ওয়াক্ফৰ ক্ষেত্রে শ্যাক করে ফেলব وجه الله الا ابتغاء وجه الله وما تنفقون الا ابتغاء وجه الله واو زبر و ميم ألف زبر ما وما تانون بشتون فازر في اوف واو بشقو وما تنفقو ميم نون زر من خايا زبر خَي رايا دو زري من خيري يا بشيو واو فا زبر واف فازبر فا من خيري يوفى همزه زرقي لم يا زبر كاف من بشكم اليكم من خيري يوفى <applause> اليكم واو زبر وهمزه نون زبر ان وانت من بشتم وانتم لم الف زبر لا تا بش

أنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون لم لم زر ليل فبشف ليل فو قاف زبر ق را ألف زبر را مد متصل تر ألف تانية همزة لم زر إل للفقراء لم زبر لا ذا يزر ذي نون زَبْرَنَا للفقراء الذين همزة أح صاد زر صي واو بش فيزر في احصروا في سين زبر سا با زر بي لم لم زر للم كر زبر لا هازره سبيل الله للفقراء الذين أحصروا في سبيل الله لم ألف زبر لا يا زبر يس تا زبر تا طا يزر طي لا يستطيع عين واو نون زبرنا لا يستطيعون ضَدْ راء زبر ضار باء الف دو زبر بان ضر بان زر فيل حمزه راء زبر ار ضاد زر ضاد كي كتر ساكن كُرِفِلْ بو ضربا في الأرض للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض يح زبر يح سين زبر يحسبه ميم لام بشمل يحسبهم الجيم ألف زبر زَبْرَ الج لام بشلو جاهل يحسبهم الجاهل همزه غين زبر الج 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 يا الج ل الج يحسبهم الجاهل أغنياء ميم زر نون تا زبر نت مينت تا زبر عين فا زبر عف مينت تا عف فا بشفو فا زر في وقفر ساكن كوري في البو مينت التعفف يحسبهم الجاهل أغنياء تعفف تعين زبر تاع فا فبشفو تعرف هميم بشهم تعرفهم بازر بي سين يزر سي. بي سي ميم كرزبرما زبر ما هاميم بشهم بي تعرفهم بي سي لم الف زبر لا ياسين زبر يس همزه زبر ا لا يس ا لَمْ واو بشلو نون نون زبر نان واجب قلنا لا يسألونا نون الف زبر نا سين زبر سا لا يسالون همزة لام زر إل ح ألف زبر ح ف ألف زبر ف مضي هيك هكالبترنيا بريدة هاي إل ح ف لا يسألون الناس إل ح ف واو زبر و ميم ألف زبر ما وما تانون بشتون فازر في أوف واو بشقو وما تنفقوا من نون زر من خي زبر خي رادو زر رين اكفه من خير وما تنفقوا من خير فَزَبُرَ فا هَمْزَهُ نون زِرْ إِن فَإِنْ نُنْ لَمْ زَبْرَ نَا اللَمْ كَرُ زَبْرَ لَا لَشَبْتَ رَ غَرَ خَرَفَ زَبْرَ عَشِي كَرَنِ بُلِي فَإِنَّ اللَّهَ هَذَ زَبْرَ فَإِنَّ اللَّهَ

প্রিয় দর্শক আমি এখন সুরা বাকারা এর দুই শত বাহাত্তর নং আয়াত থেকে দুই শত তিয়াত্তর নং আয়াত পর্যন্ত আপনাদেরকে একটানে নেই রিডিং বলে দিচ্ছি তো আমি প্রথমে যেভাবে বানান করে বলে দিয়েছি এভাবে শুদ্ধ করে শিখে তারপর একটা নেই রিডিং শিখে নেবেন بسم الله الرحمن الرحيم ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء وما تنفقوا من خير فلانفسكم وما تنفقون الا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوف اليكم وانتم لا تظلمون للفقراء الذين احصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الارض يحسبهم الجاهل اغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسالون الناس الحافا وما تنفقوا من خير فان الله به عليم صدق الله العظيم